With the slim lander, Japan has made space history, becoming the fifth nation to execute a soft touchdown on the lunar surface. Today, as the country reiterated plans. ዓለም ግን የራሳቸውን ጥናትና ምርምር በማካሄድ የጉዳዩን ውሸትነት እንዳረጋገጡ ይናገራሉ. Put astronauts on the moon by the end of the decade. Internet technology ወደፊት ይመጣል ብሎ ያልገመተው ናሳ ውሸቱን አጋልጦ የሚሰጥበትን ክፍተት ፈጠረው ባሰራጨው ፎቶግራፍና ቪዲዮ መሆኑን ጠቁመዋል. ነገሩ ሁሉ በሆሊውዱ ዳይሬክተር ስታንሌ ኩብሪክ የተፈበረከ እንደሆነም ገልጸዋል. የተፈጠረው ውሸት ፎቶግራፎቹን ዋነኛ ማስረጃ አድርገው ያቀርባሉ. አሜሪካ ጨረቃ ላይ ሰውን አሳርፍ ያለው በማለት ዓለምን አታላ ይሆን? የዝግጅት የደገፈልንን ሶራም ባውቴልን እናመሰግናለን. ለሰርግ ለስብሰባ ለልዩ ዝግጅት ደረጃቸውን የተበቁ አዳራሾች ጂምናሲየም ሳውና ስቲም ሞሮኮባዝና የውበት ሳሎኖች ለሴቶችም ለወንዶችም ለየብቻ ሶራምባ የሰው ልጅ በሳይንስና ቴክኖሎጂ ምርኩዝነት ምድርን ለቆ ወደ ተፈር መምጠቅና ምርምር ማድረግ ከጀመረ 60 ዓመታት አለፉ. ወደ ጨረቃ ለመምጠቅ የጀመረውን ጥረት አሳክቶ በገጽታው ላይ መራመዱን ካወጀም ከግማሽ ምዕተ ዓመት በላይ ተቆጥሯል. ዘመናዊው የተፈር ምርምር በ1950ዎቹ መግቢያ ላይ የመጀመሪያዋን ሰው አልባ መንኮራኩር ስፑትኒክ በማምጠቅ እውን ቢሆንም ዘርፉ በጣም ረጅም ታሪክ ያለውና የየትኛውም ሳይንስ ቀዳሚ እንደሆነ ይነገርለታል. ዛሬ ከሁለቱ የመስኩ ኃያላን የቀድሞዋ ሶቪየት ኅብረት የአሁኗ ሩሲያና አሜሪካ እንዲሁም ለምርምሩ መሠረት ከጣለው ውትድርና ባሻገር ባለሀብቱን ኢሎን ሙስክን የመሰሉ ሌሎች አያሌ ጀሌ ሰዎችን ቀልብና መዋለ ንዋይ ስቧል። ይህ ዘርፍ እዚህ እንዲደርስ የብዙ ሰዎች እውቀትና ጉልበት ፈሶበታል. አንዳንዶችን ለአካላዊ ቅጣትና ውግዘት ዳርጓል. በአንድ ወቅት በምናብ ከመታሰብና ከመታለም ውጪ እውን ይሆናል ተብሎ ያልታመነ ቢሆንም መጠኑ ይለያይ እንጂ የብዙ የዓለማችን ነዋሪዎች ድምር አስተዋጽኦ አለበት. 5 4 3 2 1 በጥንቱ ዘመን ስለ ጠፈር፣ ፀሐይ፣ ጨረቃ፣ ከዋክብትና ፕላኔቶች ጉዳይ ብለው ከመረመሩና እሳቤ ከቀመሩት መካከል ባቢሎናውያን፣ ከለዳውያን፣ ግብጾች፣ ኢትዮጵያውያን፣ ግሪኮች፣ ሮማውያን፣ ቻይኖችና ህንዶች ይጠቀሳሉ። በዘመናዊው የጠፈር ምርምር ደግሞ የሩሲያ፣ የጀርመን፣ የብሪታንያ፣ የፖላንድና የአሜሪካ ሳይንቲስቶች ድርሻ ከፍተኛ ነው። በዋነኛነት የፀሐይን፣ ጨረቃን፣ የከዋክብትና የፕላኔቶችን እንቅስቃሴ በተመለከተ ንድፈ ሐሳብ የቀመረው ፖላንዳዊ ሳይንቲስት ኒኮላስ ኮፐርኒከስ ነው። ጀርመናዊው ዮሐን ኬፕለር ከዚያ ቀደም ያልታየችን ኮከብ በማግኘቱ በጠፈር ምርምር ዘርፍ ጉልህ አስተዋጽኦ እንደነበረው ይነገርለታል። መሬት ፀሐይን ትዞራለች በማለት ካቶሊክ ቤተ ክርስቲያን ውግዘትና አካላዊ ቅጣት የደረሰበት ለመስኩ እዚህ መድረስ ጉልህ አስተዋጽኦ ያለውን የጠፈር መመልከቻ ቴሌስኮፕ የፈጠረው ጣሊያናዊው ጋሊሊዮ ጋሊላይ ዘረጋም። ጨረቃ ላይ መራመድ ስለመቻል አለመቻሉ ዛሬም ድረስ የሚያጨቃጭቀውን እሳቤ ለማብራራትና ለመተንተን እንዲሁም የበርካታ ሳይንሳዊ ጽንሰ ሐሳብ መሠረት የሆነውን የስበት ሕግ የቀመረው አይዛክ ኒውተንም ይዘከራል። የመጀመሪያውን የዘመናዊ ሮኬት ንድፍ ያዘጋጀውና የኒውተንን የአጸፋ ሕግ በመጠቀም ማስወንጨፍ የሚቻልበትን መንገድ ያመላከተው ሩሲያዊው ኮንስታንቲን ኤድዋርዶቪች ሲዮልኮቭስኪም ተሳትፎ ዋዝ አይደለም። ወርነር ቮን ብራውን ደግሞ ፔኔሙንዶ ተብሎ በሚጠራው የናዚ ጀርመን የሳይንስ ምርምር ተቋም ያገለገለና ሁለተኛው የዓለም ጦርነት ፍጻሜ ወዲህ አሜሪካውያን እሱ ያከናወናቸውን የንድፍ ሥራዎች ወደ አገራቸው ወስደው ለወታደራዊ ተግባር የሚውል ቪቱ የተባለ ሮኬት ተፈጥሮበታል። የፊዚክስ ጠቢቡ ወርነር ቮን ብራውን በኋላ ላይ የአሜሪካን የጠፈር ምርምር ማዕከል ናሳ የቴክኒክ ክፍል መርቷል። ድንገት በህመም ሳቢያ ባይሞት ኖሮ ሩሲያውያንን ከአሜሪካ ቀድሞ ጨረቃ ላይ ማሳረፍ ይችል ነበር የሚባልለትና የነ ወርነር ቮን ብራውንን አይሲቢኤም የመወንጨፍ አቅም ለሰላማዊ የሳይንስ ምርምር የሚያገለግል ሮኬት ለመንደፍ የተጠቀመበት የሀገሩ ጠፈር ምርምር አባት የሚባለው ባለምጡቅ አእምሮ ሰርጌይ ኮሮሌቭና ሕይወታቸውን ላደጋ አጋልጠው ወደ ጠፈር የመጠቁ ሰዎች አያሌ ናቸው። ከ50 ዓመታት በፊት ተጀምሮ ከ1970ዎቹ ወዲህ ለተወሰነ ጊዜ ጋብ ብሎ የቆየው የጨረቃ ጉዞ በቅርቡ ተጧጡፎ እየተካሄደ ነው። ጨረቃ ላይ ስላለው ነገር መረጃ ለመሰብሰብ ይሞክራል።
مارسنا فينسن يمساسلو تنبلانيتوج بكتول مردات يميدرغوف ككر چايناننا اندنم بماكاتت زرو كروال كفتنيا موالنو اي يفسسبت ميكنيو يتفر مرمرنا قوزو كاينيو متابتا قماشانسطو يه أوروبا حيالان عقروج بعلم زوريا كنّي قزاتن لما صفافات كادرغوت روجاننا ككرغار يمساسلال تلزيمنو بتفرلاي عديس كنّي قزات يمفتر روجان دوني ميتاكسو يمجمّرو طورنت بكنّي لانم قزات ويم راسات چون لما دان كميتاكلو سوشغار نتكايدو ياونو غن قبّ قبّو كتفترونا كفيزيكس كامرغار بمونو فتنو يورتال زيلاي روسيا أمريكا چاينا عندنا يا أوروبا يتفرمر مرتقوامات وده هو تركنا بلانيتوج على كل كاي من كرة كرم متقطعو نيتو بين لسرامونة لمهابرة قطعي كدي سوات كيت كيلومتر ركويدو بسلام ملس أسقى كونبت يا كارنا يا منفس السرط قارسنا نتترو نسو بمدرم بسمايم تكمل تول ماسكبر عندنا دبنا تلا للاجزي بهبرت سيسرو مايتو أسكنال نسو بليلوش بلانيتوش لاي عالة تبولي ميقمتون يتفترو هاب تامتتوس لمتكم سياسبو نياغن زيهو باقراتشن مريت يتنصرافون بفكرنا بفتوينت متكم سياكتن مملكتو يسافران زيهو ياقراتشن قبري يميكربون مرت كسفرا سفران كساكسونا تقبعيتو بلاغوتن ماموانات برق هونو بن كمقينيتو كارسينة تاتر يميامنا قرالو يسايز زنقا بتفر مرمرو زرف يميكيرو تقبارات በከተታ ሆነ በተዛዋሪ ከኛን መሰል ድሆች የለተለት ኑሮ ጋር ይገናኛል ከሚለው እምነት በመነሳት ነው በሳሎን ቲዩብ ተረካችን ዛሬ ለማስቃኘት ይወደድ ነው ጻፊው ታምራት መቻል 50 አመት ሙሉ ሲያከራክር ቆየውና ዛሬም ያልበረደውን የአፖሎ 11 የጨረቃ ተልእኮ ወነተኛነት ፈትሾታል አብዱ ሰበድ መሐመድ ስለ ተልእኮ ይዘት ይበልጥ ለመረዳት እንዲያግዛችሁ በመጠኑ ዳራውን በማስቃኘት እጀምራለሁ ሁለተኛው ያለም ጦርነት ፍጻሜ ወዲህ ሁለት አዳዲስ ለኃያላን መንግስታት ተፈጠሩ አንደኛዋ ዛሬ ከሰመችው ሶቪየት ህብረት ናት ሌላኛዋ የቀኝ ገዢዎቹ አውሮፓውያን አልጋወራሽ አሜሪካ ነች ሁለቱ ለኃያላን በመጀመሪያ የጋራ ጠላታችን ያሉትን የዘንጉን ጥምረት አባላት በተለይም ናዚ ጀርመንን የማሸነፍ ዓላማ ነው ባንዱ ግን ያሰለፋቸው ሆኖም በሚያራምዱት ሪዮት አርም ልዩነት ምክንያት مدرن بولت غورا ورکفلو كزكازا تورنت غبوت بزون سايقويو نو براساچو كاربروتنا بسللامونه بليلا منغر تتكمو كسروت ينيوكلير تور مساريا ساينساي اوكات بتچماري نازي جرمن بتورنتو باشنافنت لموطات اندياسچلو بكفتنيا ميستر سياكير بقويو يروكيتنا ميسايل مرمر لاي يتساتفو طبيبانن مكر بغواتنت تتكموال يونو هونو بيكونوميا كموا كاميريكا يمتانسو نگرگن لساينساوي بتليم لتفر مرمر تلك تقرات بمستثنا بكفتن ياونيتا بمستر بمياز بمجرشا يسولي جوچن ودهوا يمام تكلموان كارما ماساكا تيشالجو سوويت برتنج يه يه سوويتوش يتفر قوزو سكيت ملا عالمين سياس دمم للان يوان دهلها يالاگر اميريكان استنگتوال ሁለተኛው ያለም ጦርነት ወዲህ አዳዲስ ለኃያላን ሆነው ብቅ ያሉት ሶቪየት ህብረትና አሜሪካ የገጠሙት ፉክክር በጣም የበረታና ከመደር እስከ ጠፈር የተዘረጋ ነበር። አሜሪካ ከዳበረ ኢኮኖሚዋ ባሻገር እና አልበርት ስታይነን የመሳሰሉ ተባባሪዋን ያካተተ የሳይንስ ዕውቀት አቅም እንደገነባች ነው የሚታመነው። ተቀናቃኛዋ ሶቪየት ህብረት ደግሞ የዜጎቿን መሰረታዊ ፍላጎት ችላ ብላም ቢሆን ከፍተኛ መዋዕለ ንዋይ በሳይንስ ምርምር ላይ አፈሳለች። ምርጥ ጭንቅላት የታደሉ ዜጎቿን ከተለያዩ ግዛቶቿ በመመልመልና ወደ ተፈር ምርምር ማዕከል በማስገባት እንዲሁም ከመሪዋ ጆሴፍ ስታሊን ጀምሮ ፕሮጀክቱ የመንግስት የሥራ ኃላፊዎች ክትትል እንዳይለየው አድርጋለች። የተፈር ምርምር ፕሮጀክቱ የጀርባ አጥንት የነበረው ኮሮሌቭ ከፍተኛ ልፋትና ድካም ታክሎበት ዳውሮፓውያን አቆጣጠር በ1957 ወደ ተፈር መንኩራኩራም ጥቃ በዓለም የመጀመሪያ ያስባላትን ትልቅ የፕሮፓጋንዳ የብራይነት ያዘጅ በዚህ ሳትገታም አሜሪካውያንን በቅናት ተንጨርጭረው ራሳቸውን መለስ ብሎ እንዲፈትሹ ያስገደደ ተከታታይ ስኬት አስመዝግባለች።
لايكا يتوارج وشا بسبوتنيك ولت تليوكو ولت أفر بمسدد فتشادر غالج كتلوم يسون لج يمامتك كبارون تليوكو بشدت متو سلساند تفت تمام يوري غاغارينو لمجم مرقزي وعلي بمن كراكور يتنصف فوسوم بشدت متو سلساسوست يمجم مريوان سيد والنتينا تريشكوبا ولت أفر متكج بشدت متو سلسامست دقمو أليكسي ليونوف لمجم مرقزي كمن كراكور وطو تأفر لتنصف فا بچرکا زوریا من کراکور بمان صاففم تکر من لج. چرکان فوتگراف بمان ساتم آت بلتم. کمار سم بلای از چک گارینات ودم تبالو وینس بممتک. یه دمز یه فوتو نا یه تلویزیون مسل بمسکرزم بزر فلای یالناتن یه بلایننت آسایتان لج. یه سوویت برسکیت درزر بزیوش چه بکم. بشیدت متو سلسای سبات دگمو سوست تفرتنو چن باندلای بممتک تنسان لج. بشیدت متو سلسای زتن سوست تفرتنیوچ حالای کاندنیا من کراکور وده لیلا نیوان دشگا گروب مادرگنا حالام پیتوان وده تفرتا به گمباتا به مملس میری یه توانیچ ماکر به ما کوکم به تاریک یه مایفاگ سم تفالیچ ابزانیو چون یه روسیا جبدو لمرگم امریکا که اند سکارت تامت فشتو باتال یه مجمع روا امریکاییت سید تفرتنیا یه متکچوگن که روسیا های آمد زگیتا ندارو پایان کوتاتر بهش داده متو سامانه سوستنام. Call was at Admiralty House to see the Prime Minister. Mr. Macmillan said he's a delightful fellow, which just about sums up what everybody thought. آمریکا یوری گاگاری ود تفرکت لکه تبات تبتات بالا بهش داده متو سلسله منتناو یه آپولو اسراندن تلوکوی جمرچون. سوییتو چوسی مکروت کویتاو بالتا و کمکنات با قارتوت یه چرکا تلوکورایم تکرات درگج. ایسون لیچ چارکاله لواص عرف مکرروان نه لزیم کردن یه نتوان به پریزیدنت جون اف کنیدی مکه این نتایج جا کسرامت یا نسه یکی زیکات رو سخت تج. We shall send to the moon 240,000 miles away from the control station in Houston. به شدت متوسل سازتن آمریکاییان چارکاله ترامدو که سوییت برادگار به گت تموت یه تفرفکر یه ولای نت چپتو یکی تام ورد ل تقلل سلاچو سباسگل که کوکب تگار مریونا بیتلهم یادرس چاچو یه رمضان تون فچن یه متابس رو به بالکنیوچ یه تگت ملت یه تن تاباتوچ سات داری یه تچو تو انگات تویات نوات اتانات یه زم مرولات مایکل جکسون به سموا یه دانس سلت یه فتترالات مندی لامیلو یه انگلیز نیاو یه سنجو کنسی یامی یه سات تچو چرکا تدفرج. به نگران چلای ابدت نمیگرد تا اون لوناتیک یه میلو یه انگلیسی نیا کلم نشام که کتل متریوا لونار نوم ملوب متور بتوخت که مدرسه بت نه که بهار مگرگار به مت فتراوگنی یوند یه سوچن سمت وده ابدت تمرالچ تبریت سبال به کدوس متعاف تهای بکن سوارگمو بلیت اندام تسلطن تصفولاتال تندوچ یه فکر آچار ماکی نام سکرادر گاو یه میم ما مروبات یه تند سیرارانگ گاریوچ چو وله براوز بکوا کبت تمر تولاد رگوت گزو انده برهان منچ یه تتکمون باتنات کوکو کتاریوچ نا یه سنه فلکت براماریوچ با استو آسل یازه چونگر ملامت سی سرز زرونه نورود ومه چر رشا تاریا چرکا لسائنس جسدتج یه سولیج بلایوا عرفو ترمامده یونت به تلویزیون سراغ یمن لالم زیگوچ بگو گوت تکتات لوتال. ایتالیان چمرو یالم مگنای نوازوان تگ بوتال. ولی توانگا فاجر اچندم ثایان تلوانگ سسنا محمود احمد یسون لج یوکات رگت نا یه چرکان اجم استاد یه تمرکت موسیقایچ اگر کنار لاتال. یون نا آمریکاین لگل سب کل لالر میجا لسوزرگن زوف مرتعلوت یا پولاس راند تلوکو یا ونت نپروی. امریکا به متتاوک بیت یا فیلم اندستریو استودیوست به تواکی دیرکتروا ستانلی کوبریکا کنابرا عالمن یا تللچ بیتنو یا میلو یا سیرا کمر به تلک تلات نامرمر دیوم به ماس رجا یا تدرگ بیتن تنتنا مملکتو بجل. بسو تفتنت کیزه آن تپکا دولک مشک بلزمن اکل یه توفه یه تفرت مراماریوچن یه فیزیکس تبیوانن
لعمتات تنات يكيرو صحفتنا غازيتن يوچن باولت غورا كفلو سياوزا قبني كويون بالماتشن تاريك يمنغزيم تلقو يسيرا ندفا ساب كمي بالو تستاندو يه أبولو أسراند پروغرامنو ونتنيا نتون يمي تراتارو سووچ لمغتاتشو بمسرج جانت يمي تاكسوتنا تلقو تفتزمال بلو لباسامن يمي مكروت يناسانا يا أمريكا شمامنت بزونة تووچن بي يفرجو يزر الزرالو تريفر ويبر يسيرا ندفا الساب الراماج كونوت مكاكلان دوناچو أمريكا ويان تفر عالمام تكاچون لما سردات مكرالو بان دوكت برغت يونتن أمريكا ويان چاركان رك توال بلو ياسوون بر فانا لايگن يراسا چون تنات نامر مربوا كايد يه قدون وشت نت نارغا قطو هنا قرالو تريفر ويبر يه انترنت تكنولوجي ورفيت همتال بلو يال قمتو ناسا وشتون اقالتو يسيت بتن كفتة تفترو باسراجو فوتوغرافنا ويديو مونون تقموال نگرو لو با هوليودو دايركتر ستانلي كوبريكيت فبرکن دونم قلتوال تريفر ويبر نامسلو چاچو يميا كربوتن مقت كانيل أرمسترونغ غار بجر كالين دترام مدمي نگرلت تفرتنيا بوزال درينا يكبلون سووج ندايلتون أساساج مرجا ماسراجة تاجو يورفتون عالم بمير ركبوت يه زاري ثالات لاي يميا درسو تسنو كباد مونون منو يميا نساوم تلزيم على فينات يسما تشوبة مالت تقاوموال من المنقوان الدرين ينالت من اللاش بمستد يسيرات التاني يميسان الزروت السووج مقت بيات تاتلم يا أمريكا من قست با بولو أسران تلوكو واشتونا لميلوتن تترات عريش قدر يابراك تنقر ولتشو لتلاي تفترة يه يا بولو أسران تلوكو فتمو يالتدرقنا بهوليود يه فيلم ستوديوست يتكنا برنبلو كمي أمنوت سووج مكاكلاندو غازيتنيا بوب سيبرالنو يغازيتنيا بيشارك علي ترامره تبلو مسلمي تايون بوزال درينن وشتامنا فرينه بلو باد دباباي انقواد تتو بزيوك تال درين ببسجت بوبن ببوكس سينرتو متتو چگر بلورنجي لمن ينقل سميتاي هنا يميلت ياكي ببزوج عمروست چارم يه بريطانيا الزوداوي يسنفلك مرمر مهابر علافي دكتر روبرت ماسي يه يا بولو تلوكو قداي همسامت ملو باكراكاري نتو لمكتلو مكنياتو يه انترنت تكنولوجي مسفافاتنا نبار يمكنان يبزوانن يالمامن اندوني انسالو بالكيسينج يتبالو تا امريكاويم بشيزة تبتو سلساوچو اهوني اللونينت سفي يمرجا اماراج بالمنورو علم بمولو يتبالون امنو سيكبل ساچوغن سيدارات دروني نورود انيساو اپولونيزو بميواند جفو روكيت قمباتانا يتساتفال روكيت داين يتبال درجت يتكنيك هتمت كفلالافي ورسرتوال عنداند ميستروي سندوچنم يمايات الدلن براچو كيسينج يه امريكاوانن سايساي بكات دكتنيان نت بمنكس يا بولو أسراند تلوكو وشهت اندن برا ودبا منوازن بلوال كيسينج تفرتن يوچو منكوراكور لمنكس اكس وكات لاياتون دميچلو يغمتالو منكوراكورا وده چرقا ستمتك به تلفزيون يتايو مسل عنداج يماجبر ورياته ينت اندتكات تبتنا تبالكاچن لما تالل اندتمو كرنو يه مننا قروت تفرتن يوچو يو تبتنا سانسر بادون مملساچو يا أمريكا عنان ساين سايبكات كتنيانت عندو مسايا عدر قوم ميكربو تال يا أمريكا من قستم يه تفرتن يوچون هيوت عده غالي لبتال على مفكرون يامنا كتال بايراتشو بنقرات چلاي بزوچن نميلوت بزيمو قتاتشو يتنسا يا أمريكا ما كراوي يسلل عدريجت CIA كيسينجن سوست قزي لغدلاتشو مكروال لك اندى كيسين قلو أمريكا با وقتو سون چاركان ايلا ماسارف يمياسچل ساين ساوينا تكنولوجيا يبكات النبراتم يميل مكرا كرايا يميسن الزروت ليلاو قلسب نيكسس يتبال مسيطة ستامي ماركس علناتشو يعنيم ودى چاركا ليرنم اهونم ميدان چلم بمالت لتفتر وشت فوتغرافو چون واننيا ماسرج جادرگو ياقربالو يا أمريكا يتفر مرمر ماكل ناسا يانسات چون فوتغرافو ج با انترنت لا يتمل كتوال አምስት ሺህ 770 ፎቶዎች መካከለ አንዳንዶቹ ጥሩ አይደሉም ሌሎቹ የካሜራው ሌንስ ባግባቡ ባለማነታጠሩ በደንብ አልተነሱም የብራንች ረት የመሰለ መልከት ያረፈባቸውም አሉ ጥቂት በጥሩ ሁኔታ የተነሱ አይጠፉም የሳቸውም ትርታሪ የሚያተኩረው ጥሩ ሆነው በተነሱት ላይ ነው ፎቶዎቹ ናሳ እንደሚለው ጨረቃ ላይ ሳይሆን
زيون دتنا سول علن ماسرجا ونولا تشوال ساتشونا ساب يمي غارو ساواج ناسا يواشاو بهولوم يا بولو پروغراموش لايلم هنو ماسرجا ميادر غوت فوتو چونام لابنت كجربا برهانن ديارف باچو يهتدر غوت وطاوش تلق تلالي نورا چوسي قبا بتكارانيو ولونما كبابي قلتلت تادر غاسا يالو ليلوش دغمو يتلاون قد ديراسو ماسرجا در قطال لا علماتو ياللجو يبرهان منج تاهي بچانات تروفاتو آجارة كارم يتقاللال يتاهي برهان يمي فترو تلا هلهم تي يو ليون نمي قباو با فوتو چولايقن يتلاو كرت يتلاعي يهوني تايال يهم ناسا يتلاعي يبرهان منج وانن يانتم لفيلم كارزي ميولون مبرات تتكمو مسراتون اندبي تقوم عطبكو يكراك كرالو بفوتو لاي يميطايون يتلاعي يمسل كتفرتنيو چنكسكاسينا كسندكاناماو مولب لبقاران ناباو يقوديون حساتنتم نو تتراداريوچو يميطاقسود كمدر باند سدستنيا يانس سبت باللبات چاركاناي تفرتنيو چو بتلمدو تفترو اي فتنت سيرامدو متايتوم مموگچانو بتجمماريم چاركالاي كوابيا يرندم ماينوري يتاوكا ياميريكا سندكاناما سيولب اللب متايتوم تياكياسنسال لزي تنكر وان نيامن چادرگن يهت تكامن بيتس مون لاندينغ The Greatest Fox يتبالو تناتاوي فيلم ازگاجوچ يتنسون مكراكريا ورشلي ادرك يميچل ماسايا كتگن يبميل ساينساوي مكراكي دوال يمكراون وديت بكتاو كفل يزن انكربالن بطاري علامات چنننا اگرات چنن سلام ادرك لن